Assalamu alaikum. This is Altaf Ahmed Kolachi and I welcome to all of you in Names Virtual Academy. Today we are going to start tenses and to introduce this topic I would like to take you from the origin of the word tense. The word tense has been taken or derived from Latin tempus, which is used for verb, and verb is used or verb expresses time. هاڻي جيڪو ورڊ ٽينس آهي، ٽينس لاطيني زبان جي لفظ ٽيمپس منيان ورتل آهي ۽ ٽيمپس جيڪو ورڊ آهي لاطيني زبان ۾ اهو ورب يعني ڪنهن فعل ڪم جي لاء استعمال ٿيندو آهي. ٺيڪ آهي، صرف ڪم نه بلڪه ڪنهن جو اسٽيٽس، پوزيشن، لوڪيشن ۽ جيڪو آهي ايڪشن، انهن سڀني شين جي لاء ورب استعمال ٿيندو آهي. هاڻي ورب ڇا لاء اسان استعمال ڪندا آهيون؟ ٽائيم جي لاء. ورب ڪنيڪٽيڊ آهي، ڊائريڪٽلي ڪنيڪٽيڊ آهي ڇا سان؟ ٽائيم سان. ٺيڪ آهي. هاڻي ٽائيم توهان اسان سڀني کي خبر آهي ٽائيم ٽن قسمن جو هوندو آهي، وقت ٽن قسمن جو هوندو آهي. هاڻي جيئن سڀ کان پهريون اسان وٽ آهي پاسٽ. هاڻي پاسٽ وقت جي انهي ڪيٽيگري کي چئبو آهي، انهي حصي کي چئبو آهي جيڪو اسان گذاري چڪا آهيون، جيڪو اسان جو ڪل آهي، گذريل وقت آهي، انهي کي پاسٽ چئبو آهي. ۽ ٻيو ٽائيم جو جيڪو قسم آهي اهو آهي پريزنٽ. پريزنٽ جي معنيٰ آهي جيڪو موجوده وقت آهي. Present is a really present English ۾ چوندا آهن ته جيڪو موجوده وقت آهي دراصل حقيقي تحفو الله پاڪ جي طرفان انسان جي لاء اهو ئي آهي. ڇو ته سڄو ڪجهه اڄ ئي آهي. جيڪو صبح ايندو آهي اهو به اڄ ٿي ويندو آهي. يعني جيڪو فيوچر آهي اهو به اڄ ٿي ويندو آهي. جيڪو ڪلهه گذري ويو اهو به انهي ٽائيم اسان جو اڄ ئي هيو. اڇا ٻيو هوندو آهي پريزنٽ. پريزنٽ جي معنيٰ آهي اڄ، موجوده وقت جيڪو جنهن ۾ اسان هاڻي هلي رهيا آهيون. انهي کان پوء ٻيو وقت جو هڪڙو قسم آهي فيوچر جيڪو ڪنهن ڏٺو ناهي اهو اسان کي صبح پيش ايندو آهي. اڳئين ڏينهن تي پيش ايندو آهي. هاڻي وقت جا اهي ٽي قسم آهن ٺيڪ آهي. هاڻي انگلش ٻولي ۾ انگلش گريمر ۾ جيڪو آهي ٽينسز جو اسٽرڪچر ٺاهيو ويو آهي جيئن اسان ڪنهن جملي کي جيڪو آهي انگلش ۾ ڪنورٽ ايزيلي جيڪو آهي ڪري سگهون. اڇا هاڻي ياد رکي ڇڏو جملا ٻن قسمن جا هوندا آهن ٻن قسمن جا هڪڙا جملا هوندا آهن جيڪي ٽينس سان واسطو رکندا آهن ٺيڪ آهي ۽ يعني وقت سان ان ادر ورڊس چئي سگهوس ٿا وقت سان. اڇا ٻيا جيڪي جملا هوندا آهن اهي ڪنڊيشنز سان واسطو رکندا آهن شرط هوندي آهي انهن ۾ يا ڪنڊيشن هڪ هوندا آهن ڪنڊيشنل ٻيا هوندا آهن ڪنڊيشنز. هاڻي ڪنڊيشنل شرطيه جملا هوندا آهن اهي جيڪي هتي به آهن مان توهان کي اڳتي ڊفائن ڪيان ٿو پيو. ٻيا هوندا آهن ڪنڊيشنز آف سينٽينسز جملي جون جيڪي آهن مختلف حالتون هونديون آهن هڪڙو جملو مختلف حالتن ۾ به پيش ٿيندو آهي اسان کي اهي ڪنڊيشنز هونديون آهن. هاڻي بيسيڪلي طور تي اسان ٽينس شروع ڪرون ٿا ڪنڊيشنز بعد ۾ پڙهنداسين جيڪي هاڻي توهان ڏي في الحال انهي ۾ اينديون به ڪون هاڻي صرف انهي ٽاپڪ تي ناهي هلڻو ته انهي جي ڪري ٽينسز جيڪي آهن بيسڪ ٽينسز اهي مان توهان کي ٻڌايان ٿو ۽ اتو اسان اسٽارٽ وٺنداسين هاڻي سڀ کان پهريون انگلش لينگويج ۾ انگلش گرامر ۾ جيڪي ٽينسز اسٽارٽ ٿيندا آهن انهن کي چئبو آهي سمپل ٽينسز يا سمپل به چئبو آهي انهن کي انڊيفينيٽ به چئبو آهي. هاڻي سمپل يا انڊيفينيٽ ٽينسز پاسٽ ۾ به هوندو آهي، پريزنٽ ۾ به هوندو آهي، فيوچر ۾ به هوندو آهي. ٺيڪ انهي کان پوء ٻيو هوندو آهي continuous tense. Continuous tenses past ۾ به هوندو آهي، پريزنٽ ۾ به هوندو آهي، فيوچر ۾ به هوندو آهي. انهي کان پوء هوندا آهن پرفيڪٽ ٽينسز. هاڻي پرفيڪٽ ٽينس پاسٽ ۾ به هوندو آهي، پريزنٽ ۾ به هوندو آهي، فيوچر ۾ به هوندو آهي. انهي کان پوء آهي پرفيڪٽ ڪنٽينيوس ٽينسز. پاسٽ ۾ به هوندو، پريزنٽ ۾ به هوندو، فيوچر ۾ به هوندو. هاڻي بنيادي طور تي ياد رکي ڇڏيو، توهان جي ذهن ۾ اها شيء هجڻ گهرجي ته ميجر ٽينسز جنهن کي چئون، بنيادي ٽينسز جيڪي چئون، اهي هي آهن سمپل ٽينسز آهن يا انڊيفينيٽ ٽينسز، اهي بنيادي ٽينسز اهي اٿو، ٺيڪ آهي. باقي ائين سمجهو these are the root tenses and all other tenses are its branches. هاڻي هي جيڪي بنيادي ٽينس اهي آهن، باقي جيڪي به ٽينس آهن اهي هن ئي انهن ٽينسن جون اهي جيڪي آهن برانچز آهن، انهن جون شاخون آهن، انهن منجهان ئي نڪتل آهن. ٺيڪ آهي. هاڻي اڇا پهريون ميجر ٽينسز اهي آهن. اڇا ميجر ٽينسز کان پوء جيڪڏهن اسان اچون ته لمٽ ٽينسز جي هتي پوري ٿي ويندي آهي پرفيڪٽ ڪنٽينيوس ٽائيم. هاڻي هتي گهڻا ٽينس ٿين ٿا؟ هي ٽي، ڇهه، نو ۽ نو ۽ 12. هڪ منٽ ٽي ايڪٽ کان ٽرڪ ٻه ٽرڪ ڇهه ٽي ٽرڪ نو. اڇا هي مان جيڪو آهي ان ۾ اهو غلطي ڪري آيو آهيان اهو هتي پرفيڪٽ واري لائن مان نه وڌي آهي اهو هي ٺيڪ آهي. هاڻي اهي ٿي ويا 12 ٽينسز. هاڻي پرفيڪٽ ڪنٽينيوس تائين بيسڪ ٽينسز آهن. ٺيڪ آهي. باقي جيڪي اسان پڙهندا آهيون اهي ٽينسز جون ڪنڊيشنز سينٽينسز جون اهي ڪنڊيشنز هونديون آهن. جملي جون اهي حالتون هونديون آهن. ٺيڪ آهي. هاڻي جملي جي حالتن ۾ جيڪو اسان پڙهندا آهيون اهو ڇا آهن؟ اهي ٽو بي به آهن. جيڪي صرف جملي جي جيڪا آهي اسٽيٽس يا لوڪيشن ڏيکاريندا آهن. ٽو have ان، جيڪي صرف جملي ۾ سبجيڪٽ جو جيڪو آهي اهي ڇا ڏيکاريندا آهن؟ صرف پوزيشن ڏيکاريندا آهن. انهي کان پوء پوٽينشل، اهي پوٽينشيلٽي ڏيکاريندا آهن، ٺيڪ آهي نه، پاسيبلٽي ڏيکاريندا آهن، اهي ڏيکاريندا آهن ته ڪيتري سگهه ڪيتري طاقت آهي انهي ۾ ڪنهن شيء ۾ ڪجهه ڪرڻ جي. انهي کان پوء ڊيوبس سينٽينسز هوندا آهن اسان وٽ، ٺيڪ آهي، انهن کي ڊيوبس ٽينسز ۾ به چيو ويندو آهي، ادروائز ٽينسز ايتري تي ختم آهن، هي ڪنڊيشنز آهن. ٺيڪ آهي، انهي کان پوء ڊيوبس، ڊيوبس معنيٰ اهڙا سينٽينسز جن ۾ شڪ ڏيکاريو وڃي، ٺيڪ آهي، انهي کان پوء آهن ڪنڊيشنل سينٽينسز، هاڻي ٽي ڪنڊيشنل سينٽينسز هوندا آهن، اهي به پاڻ هتي پڙهنداسين. هاڻي هڪڙي ڳالهه بنيادي آهي، اها توهان جي ذهن ۾ لازمي هجڻ گهرجي. هاڻي هي جيڪي اسان ٽينس سکنداسين نه، اها جيڪا آء بي اي جي گريڊ فائيو کان ففٽين تائين جي جيڪا ٽيسٽ آهي، اها انهن ٽينسز کان ٻاهر بلڪل به نه ايندي. ٺيڪ آهي، اهي ايرس ٽينس به پڙهيا ويندا آهن، هيبيجوئل ٽينس به پڙهيا ويندا آهن، ٺيڪ آهي، مان اهي انهي ۾ ايڊ نه ڪيا آهن، ڇو ته اسان جو مين جيڪو ٽارگيٽ آهي اهو آهي، ۽ انهي کان علاوه بنيادي ٽينسز مان توهان کي ٻڌائي ڇڏيو ته بنيادي 12 ئي آهن، هي باقي ڪنڊيشنز آهن، ٺيڪ آهي نه. هاڻي جيڪڏهن ٽوٽل ڪنڊيشنز ۾ جيڪڏهن توهان اچو ته مان اپروڪسيميٽلي 132 ڪنڊيشنز پڙهيون آهن، 132 ڪنڊيشنز. اڇا هتي هڪڙي ڳالهه ٻڌائڻ توهان کي مناسب ٿو سمجهان، ضروري ٿو سمجهان، اڳئين ڦيري مون کي ڪنهن اسٽوڊنٽ هڪڙي هڪ تصوير موڪلي، انهي ۾ هيو ته جيڪو سبجيڪٽ مان توهان کي ان ڏينهن به سمجهايو جڏهن پرونائون ۾ ٽئي سبجيڪٽ هجن معنيٰ فرسٽ پرسن، سيڪنڊ پرسن ۽ ٿرڊ پرسن هجن ته سڀ کان پهريون توهان کي ترتيب جيڪا رکڻي آهي ڪيئن رکڻي آهي پهريون سيڪنڊ پرسن پرونائون رکندو يعني يو، انهي کان پوء جيڪو آهي ٿرڊ رکندو هي، شي، it, the ۽ انهي کان پوء فرسٽ رکندو آء ۽ وي. هاڻي انهي ڇوڪري مون کي سنڌي ڪتاب منجهه تصوير به ڪڍي جيڪا موڪلي، انهي ڪتاب ۾ لکيل هيو ته نه پهريون آء لکيل آ پوء وي لکيل آ پوء يو لکيل آ يا پهريون آء آ پوء يو آ يا پوء وي آ، انهي طريقي سان اها ترتيب هئي. انهي شاگرد مون کي چيو ته سر هي ڪتاب ۾ ڏسو ۽ توهان اسان کي هيئن پڙهايو آ، اهو ٿورو مون کي الابوريٽ ڪيو. ته انتهائي معذرت سان مان انهي شاگرد کي به اهي لفظ چيا، مجبورن چوڻا پيا دراصل مون کي. مان انهي کي چيو مان چيو بابا ڳالهه ٻڌو ڪتاب سنڌي ۾ هئي اها سنڌي ۾ الابوريٽ ٿيل هئي. مان چيو بابا سنڌي ڪتابن کي فالو نه ڪندا ڪيو انگلش گريمر جي لاء، ٺيڪ آهي نه. هاڻي سنڌي ڪتابن کي انگلش گريمر جي لاء انهي سينس ۾ فالو نه ڪندا ڪيو. هاڻي انهي جو مثال ائين آهي فار ايگزامپل توهان کي جيڪڏهن ٺهائڻو گهر جو دروازو آهي، ٺيڪ آهي، ۽ توهان وڃو ڌوٻي ڏي، ڌوٻي کي چئو ته مون کي گهر جو دروازو ٺهائڻو آهي ڇا ڇا ڪم ايندو. هاڻي ڌوٻي جو ڪم ئي ٻيو ۽ توهان جي دروازي جو ڪم ئي ٻيو. هاڻي هڪ ماڻهو کان توهان ٽين شيء پڇندو ته اهو غلط ئي ٻڌائيندو نه توهان کي. سنڌي ڪتاب انگلش گرامر جي لاء مان جي سجيسشن اها اٿو فالو نه ڪندا ڪيو ڇو بذات خود مان پاڻ پڙهي چڪو آهيان. هڪڙي مان سنڌي ڪتاب پڙهي جنهن ۾ مان ڏٺو انهي ڪتاب ۾ لکيل هيا ته 72 ٽينسز، 72 ٽينسز انهي ۾ لکيل هيا، سنڌي ڪتاب هئي. هاڻي 72 ٽينسز ٿيندا ئي ڪونهن. پر ماشاء الله اسان سنڌي آهيون ۽ جگاڙ ۾ اسان ماشاء الله آهيون پوء اسان ڪجهه به جيڪو آهي نه ايڊجسٽ ڪري سگهون ٿا. بهرحال چوڻ جو عرض ڪرڻ جو مقصد اهو آهي ته سنڌي ڪتابن تي نه ويندا ڪوشش ڪري انگلش ٻولي آهي ته انگلش جا ڪتاب توهان جيڪو آهي نه فالو ڪندا ڪيو انگلش کي ڏسندا ڪرو توهان کي اصل اڪيوريٽ گرامر جيڪا چئون سو اتو ئي ملندي. اڇا هاڻي جيڪا مان جيڪو توهان کي بيان ڪران ٿو هي انگلش ڪتابن منجهان نڪتل جيڪو آهي نه نيڪٽر آهي اهو توهان جي سامهون پيش ڪيان ٿو پيو. اڇا هاڻي هي جيڪي توهان جي ڪم جي جيڪا شيء آ ايون ايرر ڊٽيڪشن ۾ به توهان کي انهن منجهون ئي سينٽينسز ايندا انهن کان ٻاهر بلڪل نه ايندا ٺيڪ آ. هاڻي ٽوٽل ملائي ڪري جيڪڏهن هي شيون اسان پڙهون هي ٽينسز ۽ ڪنڊيشنز آف سينٽينسز جيڪڏهن پڙهون ته اهي ٽوٽل گهڻيون ٿينديون اهي ٿينديون 24، 24. اسان جيڪو آهي هتي انهي اڪيڊمي ۾ انهي 4 مهينا جيڪو آهي سليبس ۾ اهي ئي پڙهنداسين اسان ٽينسز ۾ صرف اهو پڙهنداسين انهي کان پوء ايڪٽو وائس پيسو وائس تي اسان اينداسين. 24 ان ٽوٽل. هاڻي ياد رکي ڇڏو هاڻي هتي هي ٿي آ هي جيڪا شيء پاڻ پڙهنداسي مان توهان کي جسٽ انٽرو ڏنو ته پاڻ اهو اهو پڙهنداسي. هاڻي اچو جڏهن به توهان کي ڪوئي به جملو ڪنهن به ٻولي جو ڏنو وڃي فار ايگزامپل انگلش لينگويج پاڻ انگلش پڙهون ٿا انگلش لينگويج سکون ٿا هاڻي انگلش ۾ جڏهن به توهان کي جملو ڪو ڪنورٽ ڪرڻو هجي ته ظاهري ڳالهه آ جڏهن توهان ڳالهائڻ چاهيندو يا توهان کي جملو ڏنو ويندو ڪرڻو توهان کي انگلش ۾ ڪنورٽ آ نه توهان کي سنڌي ۾ جملو ڏنو چيو ويندو انگلش ۾ ڪنورٽ ڪيوس يا توهان کي انگلش ۾ ڏنو ويندو توهان کي چيو ويندو سنڌي ۾ ڪنورٽ ڪيوس ٻنهي سينس ۾ توهان کي جيڪا شي ڪم ايندي هاڻي ياد رکي ڇڏو اهي اسٽيپس اٿو There are three basic steps to convert a sentence from English to Sindhi and Sindhi to English. ٺيڪ آ ڪهڙا نمبر ون هاڻي توهان کي فار ايگزامپل سنڌي ۾ سينٽينس ڏنو ويو ۽ توهان کي چيو ويو ان کي انگلش ۾ ڪنورٽ ڪيو هاڻي سنڌي ۾ سينٽينس آ شازيه سکر وڃي ٿي هاڻي ياد رکي ڇڏو first and foremost step to convert a sentence into English is to identify the tense first of all. سڀ کان پهريون توهان ڇا ڪندؤ انهي سينٽينس ۾ توهان ٽينس کي سڃاڻيندؤ اهو جملو ڪهڙي زمان سان جيڪو آهي واسطو رکي ٿو ٺيڪ آهي هاڻي زمان سڃاڻڻ ڇو ضروري آهي مثال طور هاڻي جيئن توهان جهڙي علائقن ۾ رهو ٿا پيا مان جيئن ميرپور ماٿيلو ۾ رهان ٿو هاڻي ميرپور ماٿيلو ۾ پرائيويٽ اسڪول لڳ ڀڳ منهنجي خيال ۾ مان سمجهان ٿو 60 70 جي قريب ته اسڪول هوندا متان ان کان مٿي نه هجن. هاڻي 60 70 پرائيويٽ اسڪول آهن، انهن سڀني اسڪول جي ٻارن جي يونيفارم علحده آهي. هاڻي جيڪڏهن انهن سڀني اسڪول جي ٻارن کي بيهايو وڃي قطار ۾ ته مان يونيفارم کي ڏسي سمجهي سگهندم ته هي اسٽوڊنٽ فلان اسڪول سان واسطو رکي ٿو، هي اسٽوڊنٽ فلان اسڪول سان واسطو رکي ٿو. نه پوء شاگرد جي شڪل منجهان ظاهر ٿيندو، نه شاگرد جي تعليم منجهان ظاهر ٿيندو، ڪنهن منجهان ظاهر نه ٿيندو. ان جي يونيفارم مون کي ٻڌائي رهندي ته هي جيڪو اسٽوڊنٽ آهي فلان اسڪول سان تعلق رکي ٿو. ائين ئي توهان کي هڪ جملي جي نشاني ٻڌائيندي ته اهو جملو ڪهڙي ٽينس سان تعلق رکي ٿو. هر ٽينس جي پنهنجي هڪڙي نشاني آهي. جيئن هر اسڪول جي پنهنجي يونيفارم هوندي آهي، ائين هر ٽينس جي پنهنجي نشاني هوندي آهي. هاڻي هي توهان کي جملو مثال طور ڏنو ويو شازيه سکر وڃي ٿي ۽ توهان کي چيو ويو ان کي ڪنورٽ ڪيو ته فرسٽ اسٽيپ توهان ڪهڙو کڻندو؟ توهان ٽينس کي سڃاڻيندو ته اهو ڪهڙي ٽينس سان اهو جملو واسطو رکي ٿو. هاڻي هي شازيه سکر وڃي ٿي انهي ۾ جيڪا ٽينس جي جيڪا نشاني آهي اها هي آهي ٿي. هاڻي جيئن اڄ توهان کي مان پڙهائيندم توهان خبر پوندي ٿي جيڪا آهي اها پريزنٽ انڊيفينيٽ يا پريزنٽ سمپل جي جيڪا آهي اها نشاني آهي ٺيڪ آهي. هاڻي جڏهن توهان ٽينس کي سڃاڻي ويندو ته سيڪنڊ جيڪو اسٽيپ آهي اهو ڇا آهي؟ سيڪنڊ اسٽيپ اهو آهي توهان کي وري انگلش ۾ پريزنٽ انڊيفينيٽ يا سمپل ٽينس جي جيڪا انگلش ۾ هيلپنگ ورب توهان کي خبر هجي. هيلپنگ ورب ڇو ته هاڻي سنڌي ۾ اسان ٽينس کي سڃاڻي ورتوسي، هاڻي جڏهن اسان ان کي ڪنورٽ ڪنداسي ته ڪنورٽ ڪرڻ دوران اسان کي خبر هجي ته ان جي انگلش ۾ جيڪا هيلپنگ ورب جيڪا آهي اها ڇا آهي. هاڻي سنڌي ۾ ته سڃاڻي ورتوسي، انگلش ۾ هيلپنگ ورب ڇا آهي. هاڻي جڏهن توهان پريزنٽ سمپل پڙهندو توهان خبر پوندي ته انگلش ۾ پريزنٽ سمپل جي do ۽ does helping verbs آهن. ۽ جيڪڏهن پازيٽو جو سينٽينس آهي، پازيٽو فارم آف سينٽينس اسان پڙهي چڪا آهيون، هاڪاري قسم جو جملو آهي. هاڪاري قسم جو جيڪڏهن جملو آهي ته پوء اسان ڇا ڪنداسين انهي ۾ سبجيڪٽ کان پوء يعني اهو اسٽرڪچر يا فارميشن به آهي اها توهان کي اڳتي پڙهائيندم. هتي جسٽ توهان کي ائين اوور ويو ڏيان ٿو ته جملي کي ڪنورٽ ڪرڻ جي لاء ٽي بنيادي اسٽيپس آهن. پهريون توهان ٽينس سڃاڻيندو، ٽينس سڃاڻي ورتو، هاڻي انگلش ۾ توهان کي انهي ٽينس جي هيلپنگ ورب ايندي هجي اها اچي وئي، انهي کان پوء توهان ڇا ڪندو هاڻي سينٽينس کي توهان ٺاهي ڪري رکندو. هاڻي فار ايگزامپل هتي توهان خبر پئجي ويندي ٿي جيڪا آهي ٿو، ٿا، ٿي، ٿيون اها پريزنٽ سمپل جي نشاني آهي. هاڻي هن سان توهان سڃاڻي اهو پريزنٽ سمپل جو سينٽينس آهي. هاڻي هن کي ڪنورٽ ڪندؤ سڀ کان پهريون توهان خبر پوندي فارميشن ۾ ته سڀ کان پهريون اسان کي سبجيڪٽ رکڻو آهي، سبجيڪٽ آهي شازيه. انهي کان پوء جڏهن توهان انهي جي فارميشن پڙهندؤ اسٽرڪچر پڙهندؤ پريزنٽ سمپل جو ته توهان کي انهي ۾ خبر پوندي ته سبجيڪٽ کان پوء جيڪو آهي اسان کي انهي جو پازيٽو سينٽينس ۾ هاڪاري ۾ هيلپنگ ورب نه رکڻي هوندي آهي، صرف ايڪشن ورب رکڻو هوندو آهي. جيڪڏهن هتي سبجيڪٽ ۾ هي، شي، it يا سنگيولر نائون آهي ته انهي جي جيڪو آهي ايڪشن ورب سان اسان ايس يا اي ايس جيڪو انهي ۾ سوٽ ڪندو اسان اهو انهي جي آخر ۾ ايڊ ڪري ڇڏينداسي ڇا ايز سفڪس ايڊ ڪري ڇڏينداسي انهي کان پوء اسان آبجيڪٽ رکنداسي ٺيڪ آهي. هاڻي ٽيون اهو جيڪو اسٽيپ آهي اهو اسٽرڪچر هيو اهو ٿي ويو. پهريون سنڌي سمبل يعني جملي کي سڃاڻو، وري انگلش هيلپنگ ورب يعني جملي کي ڪنورٽ ڪرڻ جي لائق ٿي وڃو، ٽيون اسٽرڪچر توهان کي ايندي هجي جيئن جملو ترتيب سان توهان رکي وڃو ٺيڪ آ. هاڻي هتي جيڪڏهن اسان کي سڄو ڪجهه ايندو هوندو ته خبر هوندي پهريون سبجيڪٽ رکنداسين سبجيڪٽ شازي آهي، پوء جيڪو آهي اسان ايڪشن ورب رکنداسين وڃي ٿي گوز ۽ انهي کان پوء آخر ۾ آبجيڪٽ رکنداسين ٽو سکر. هاڻي گرامر جو دراصل تعلق آهي ڇا سان؟ گرامر ڇا آهي؟ Is it is an art of putting right words at their right places. هاڻي هتي جيئن جملو ڏسو شازيه سکر وڃي ٿي. هاڻي جيڪڏهن گرامر کي اسان فالو نه ڪنداسين، ٽينسز جي رولز کي فالو نه ڪنداسين، سينٽينس اسٽرڪچر کي فالو نه ڪنداسين. هاڻي جيئن هتي سنڌي ۾ پهريون لکيل آهي شازيه، اسان انگلش ۾ ائين لکي وڃون پهريون شازيه. اڇا هاڻي سنڌي ۾ پوء لکيل آهي سکر، اسان هتي لکون ٿا سکر، شازيه. سکر. پوء لکيل آ وڃي ٿي، پوء اسان لکئونس ٿا گوز. هاڻي توهان مون کي ٻڌايو ڇا هي جملو صحيح آ؟ هاڻي اسان سنڌي واري اسٽرڪچر کي فالو ڪيو آ انگلش ۾ اهو غلط آ. ڇو ته انگلش جي اسٽرڪچر پنهنجي آ، سنڌي جي اسٽرڪچر جيڪا آهي اها پنهنجي آ. اسان کي خبر هوندي تڏهن ئي اسان لائق ٿينداسي ته اسان ان کي انگلش ۾ جيڪو آهي ڪنورٽ ڪري سگهون. ٺيڪ آهي. هاڻي ان کان پوء اچو اڄ اسان پهريون ٽينس جيڪو آهي شروع ڪيون ٿا پيا. پهريون جيڪو ٽينس آ اهو ڪهڙو آهي؟ اهو اسان جو آهي پريزنٽ انڊيفينيٽ يا سمپل ٽينس به ان کي چئبو آهي. ٺيڪ آهي ان کي سنڌي ۾ چئبو آهي زمان حال مطلق يا سمپل معنيٰ سادو انڊيفينيٽ معنيٰ مطلق ٺيڪ آهي هاڻي مان توهان کي جيئن ٻڌايو صرف ٽي شيون امپارٽنٽ آهن ڪنهن به جملي کي انگلش ۾ ڪنورٽ ڪرڻ لاء مان صرف اهي توهان کي ٽي شيون پڙهائيندم ڊيفينيشن پڙهڻ جي يا اهو ياد ڪرڻ جي ڪائي ضرورت ناهي مان پنهنجي لائف ۾ جڏهن مان گرامر پڙهي يا سکي استاد کان اسڪول ۾ مان به ڪڏهن به ڪنهن به يعني ٽينس جي مون کي ياد ناهي مان ڪڏهن به ڪنهن جي ڊيفينيشن ياد ڪئي هجي نه مان ڪوشش ڪندو آهيان ٽو the point ڪم ڪرڻ جي بچپن کان ئي عادت آهي پوء هاڻي توهان کي به مان ڪوشش ڪري اهو ڪم ئي فالو ڪرندس ڊيفينيشن توهان کان نه ڪڏهن پڇي ويندي نه ڪڏهن توهان کي چيو ويندو ته ان جي ڊيفينيشن لکي ڏيکايو اسان کي توهان کي ڪانسيپٽ ڪليئر هجي. هاڻي زمان حال ۾ جي سڀ کان پهريون اسان پڙهندا سمبل سمبل ان سنڌي جيئن سڃاڻي سگهون ته ڪهڙو جملو زمان حال جو آهي مطلق جو آهي. سمبل سنڌي ۾ ان جي نشاني ڇا آهي؟ ان جي سنڌي ۾ نشاني ٿو، ٿا، ٿي، ٿيون. هاڻي نشاني جو مطلب ڇا آهي؟ دنيا جو ڪو به جملو سنڌي ۾ جڏهن توهان جي سامهون اچي ۽ انهي جملي ۾ انهن منجهان ڪجهه به هجي، ٿو هجي، ٿا هجي، ٿي هجي، ٿيون هجي، توهان ڊائريڪٽلي 100% شور ٿي وڃو ته اهو جملو ڪهڙي ٽينس جو آهي، پريزنٽ، انڊيفينيٽ يا سمپل ٽينس جو آهي، هن جو آهي، ان کان ٻاهر ناهي. اڇا هاڻي جيڪڏهن هن جو آهي ته هاڻي ڪنورٽ ڪرڻ لاء توهان کي هيلپنگ ورب انگلش ۾ ان جي ضرورت پوندي. هن پريزنٽ سمپل ٽينس يا انڊيفينيٽ ٽينس جو هيلپنگ ورب انگلش ۾ ڇا آهي؟ اهو آهي do ۽ does. ٺيڪ آ do ۽ does آ do به آهي ڊز به آهي do ڪنهن ڪنهن سان لڳندو جڏهن سبجيڪٽ جي جڳهه تي هجي آء وي يو the يا پلورل نائون تڏهن انهي جي سبجيڪٽ سان هيلپنگ ورب جڏهن لڳندو ته do لڳندو جيڪڏهن سبجيڪٽ جي جڳهه تي هجي هي شي it يا سنگيولر نائون هجي يعني هڪڙو نالو هجي ته انهي جي هيلپنگ ورب سان ڇا لڳندو ڊز لڳندو ٺيڪ آهي. اڇا هاڻي اچو اسان فارميشن هاڻي پهريون اسٽيپ ٻيون اسٽيپ هي ٽيون اسٽيپ فارميشن ان کي فارميشن يا اسٽرڪچر به چئبو آهي اسٽرڪچر آف سينٽينس اهو توهان جي سيليبس ۾ به شامل آهي ٺيڪ آهي نه اهو جيڪو گرامر توهان جو پورشن آهي نه آء بي اي جي 5 ٽو 15 اسڪيل ۾ ان ۾ جيڪو لکيل آهي نه سينٽينس اسٽرڪچر اها هي هوندي اٿو هاڻي جيڪڏهن پريزنٽ سمپل ٽينس جو جملو هجي ۽ پازيٽو سينٽينس هجي هاڻي پازيٽو نيگيٽو اهي توهان کي اڳ ۾ مان پڙهايا آهيان اهي انهي جي لاء ئي پڙهايا هيا توهان کي هاڻي اهي ڪم ڏيندا هاڻي پازيٽو سينٽينس هجي پريزنٽ انڊيفينيٽ ٽينس جو ته سڀ کان پهريون انگلش ۾ سنڌي ۾ جيئن ئي لکيل هجي انگلش ۾ سڀ کان پهريون توهان ڇا رکندؤ سبجيڪٽ سبجيڪٽ کان پوء ايڪشن ورب ايڪشن ورب کان پوء آبجيڪٽ ياد رکي ڇڏو پريزنٽ سمپل ٽينس جو جملو هجي ته انگلش ۾ جڏهن ان کي ڪنورٽ ڪندو ته پازيٽو ۾ هيلپنگ ورب نه پوندي آهي يعني do ۽ does ڪجهه به نه پوندو پازيٽو ۾ انهي جي جڳهه تي ڇا ٿيندو جيڪڏهن انهي سبجيڪٽ جي جڳهه تي هي، شي، it يا سنگيولر نائون هجي انهي جي ايڪشن ورب سان توهان ايس يا اي ايس ايڊ ڪندؤ ڪيئن؟ هو هيڏي جيئن لکيل هيو هيڏي ڏسو هڪ منٽ هاڻي هن ۾ جيئن لکيل هيو شازيه هاڻي سبجيڪٽ جي جڳهه تي شازيه آهي شازيه سان ورب ڇا لڳي وڃ وڃڻ جي انگلش ڇا آهي گو هاڻي هتي گوز اي ايس جيڪو او هي هي جيڪو لڳوس نه اهو انهي جي ڪري لڳو جو شازيه جيڪو آهي اهو سنگيولر نائون آهي هڪڙو نالو آ، ڀلي ڇوڪري جو هجي، ڇوڪري جو هجي، جاندار جو هجي يا بيجان جو هجي. جڏهن هڪڙو نالو آ ته انهي جي ورب سان اسان ڇا ڪنداسين يا ايس هڻنداسين يا اي ايس. گو سان ايس ڊائريڪٽ نه لڳندو، جملو ئي صحيح معنيٰ ورڊ ئي صحيح نه ٺهندو نه پروننسيئيشن ان جو صحيح ٺهندو. پوء جڏهن ان کي اسان ايس يا اي ايس شازيه وارو جڏهن هڻڻو آ ڇو ته هيلپنگ ورب هتي آهي ڪونه. ايڪشن ورب سان ئي ايس يا پويون اي ايس هڻنداسين. گو سان اي ايس لڳندو آ اسان هتي اي ايس هڻي ڇڏي. ٺيڪ آهي. هاڻي پازيٽو ۾ انهي سان جيڪو آهي اهو ٿيندو آ. هاڻي پازيٽو سينٽينس هجي ته پوء اسٽرڪچر هيئن رهندي جيڪڏهن نيگيٽو جو جملو هجي ۽ پريزنٽ اينڊ انڊيفينيٽ ٽينس جو جملو هجي پهريون سبجيڪٽ ايندو پوء هيلپنگ ورب ايندو پوء not رکندو پوء ايڪشن ورب رکندو پوء آبجيڪٽ رکندو آخر ۾ فل اسٽاپ انٽيروگيٽو جو جملو هوندو پهريون هيلپنگ ورب رکندو پوء سبجيڪٽ رکندو پوء ايڪشن ورب رکندو پوء آبجيڪٽ رکندو پوء آخر ۾ ڪوئسچن مارڪ انٽيروگيٽو ۽ نيگيٽو جو جملو هوندو ۽ پريزنٽ انڊيفينيٽ ٽينس هاڻي پريزنٽ انڊيفينيٽ ٽينس بار بار رپيٽ ڇو ٿو ڪران ڇو ته هر ٽينس جي اسٽرڪچر پنهنجي آهي سمجھ اچي ٿي ڳالهه هر ٽينس جي اسٽرڪچر تقريبن ساڳي هوندي آهي پر ڪافين جي ڊفرنٽ به آهي اهو توهان اڳتي پڙهندو توهان کي سمجھ اچي ويندي ٺيڪ آهي هاڻي جيئن پريزنٽ انڊيفينيٽ ٽينس ۾ پازيٽو ۾ هتي ڏسو هيلپنگ ورب ناهي پاسٽ ۾ به ناهي فيوچر ۾ پازيٽو ۾ به هيلپنگ ورب آهي ان جي اسٽرڪچر ڊفرنٽ ٿي وئي انهي جي ڪري پريزنٽ انڊيفينيٽ جو جملو هجي ۽ پازيٽو نيگيٽو انٽيروگيٽو يا انٽيروگيٽو نيگيٽو هجي توهان اسٽرڪچر هي فالو ڪندو جيڪڏهن انٽيروگيٽو ۽ نيگيٽو جو جملو هجي پهريون توهان انگلش ۾ هيلپنگ ورب رکندو پوء سبجيڪٽ رکندو، پوء not رکندو، پوء ايڪشن ورب رکندو، پوء آبجيڪٽ رکندو. ٺيڪ آهي. هاڻي مان هتي ٻه جملا لکيا آهن. هاڻي پهريون جملو آهي اسان وٽ ته مان سبق پڙهان ٿو. هاڻي مان سبق پڙهان ٿو جنهن ۾ لکيل آهي ته هاڻي هتي توهان ڇا ڪندو پهريون اسٽيپ فالو ڪندو جيڪو مان توهان کي ٻڌايو. هاڻي پهريون ٽينس سڃاڻو ته ڪهڙو آهي. مان سبق پڙهان ٿو اهو هتي ٿو ڏنل آهي. هاڻي ٿو ان جي نشاني مڃي آهي. توهان ڪنفرم ٿي وڃو ته هي پريزنٽ انڊيفينيٽ ٽينس جو جملو آهي. هاڻي جيڪڏهن انڊيفينيٽ جو جملو آهي ته اسان کي انگلش ۾ ان جي هيلپنگ ورب به خبر آهي do does پر هاڻي هي جملو ڏسو پازيٽو ۾ آهي ڪوئي سوال ناهي ڪوئي انڪار ناهي پازيٽو ۾ آهي جيڪڏهن جملو پازيٽو ۾ آهي ته اهو اسان اهو هي پازيٽو واري اسٽرڪچر انهي کي فالو ڪنداسين سڀ کان پهريون ڇا رکنداسين انگلش ۾ سبجيڪٽ هاڻي جملي ۾ سبجيڪٽ ڪهڙو آهي سبجيڪٽ آهي مان يعني آء اهو هتي رکندو آء اهو هي سبجيڪٽ آ ٺيڪ آ هاڻي پوء ڇا رکونس پوء ايڪشن ورب انهي جملي ۾ ايڪشن ورب ڪهڙو آ پڙهان ٿو پڙهان هاڻي پڙهڻ جي انگلش ڇا آهي I read ٺيڪ آ هاڻي جيڪڏهن هتي سبجيڪٽ جي جڳهه تي هجي هي شي it يا سنگولر نائون ته اتي ريڊ سان اسان ايس يا اي ايس هڻون ها پر جيڪڏهن آء وي يو the آ ته هتي جيڪو آهي انهي سان ايڪشن ورب سان گڏ ڪجهه به نه لڳندو simply first form of action verb رکي ويندي. هاڻي ياد رکي ڇڏيو ان پريزنٽ انڊيفينيٽ tense ۾ first form of action verb استعمال ڪئي ويندي آهي ٺيڪ آهي هاڻي هيلپنگ ورب سان گڏ توهان کي جيڪو آهي اهو به نوٽ ڪرائي ڇڏان ان ۾ جيڪو آهي ايڪشن ورب جي first form of action verb ان ۾ جيڪو آهي يوز ٿيندي آهي ٺيڪ آهي. ايڪشن ورب جي فرسٽ فارم. اڇا هاڻي ٻيو اسان ايڪشن ورب رکي ڇڏيوسي. هاڻي ڇا رکون؟ آبجيڪٽ. آبجيڪٽ ڇا آهي؟ سبق. آبجيڪٽ ڇا آهي؟ سبق. آء ريڊ ا ليسن يا صرف ليسن به توهان لکي سگهو ٿا. هي توهان جو ڪنورٽ ٿي ويو جملو. انهي طريقي سان ئي جملا ڪنورٽ ٿيندا آهن. هاڻي ٻيو جملو اسان کڻون ٿا، هو خط لکي ٿي. هاڻي هن ۾ سڀ کان پهريون سڃاڻيندو ٽينس ڪهڙو آهي؟ اهو ٿي لڳل اٿس. او هي ٿي لڳل اٿس معنيٰ you must have to be 100% sure about it that this sentence belongs to present indefinite tense or present simple tense. Now the second step, you know the helping verbs of this tense, do and does, but as the sentence is in positive form, then what you will have to do, you will not have to put down the helping verb here, just you will have to put down first of all subject, and subject is who yani he. After that you will have to put down action verb, and action verb in this sentence is likhe, and we know likhe کي اسان انگلش ۾ ڇا لکندا آهيون؟ He write, right لکندا آهن. هاڻي هتي توهان قابل غور ڳالهه آهي، هتي هي آهي. ڏسو، سبجيڪٽ جي جڳهه تي هي هجي ته هتي هيلپنگ ورب هجي ته ڊز لڳندو. جيڪڏهن هيلپنگ ورب نه هجي ته پوء اسان ايڪشن ورب سان گڏ، هاڻي هي ڏسو، اصل ۾ بيسيڪلي ان جو پريزنٽ انڊيفينيٽ ٽينس جي جيڪا نشاني آهي اها do آهي. صرف اهو هي جيڪو اي ايس پويون ڏنل اٿس نه اي ايس، اهو انهن جي ڪري جيڪو آهي ان کي اي ايس لڳل آهي. هاڻي اي ايس ڇو لڳل آهي؟ ڇو ته پازيٽو ۾ هيلپنگ ورب آهي ڪون. سمپلي جيڪڏهن فرسٽ فارم رکنداسين ته اسان ٽينس سڃاڻي ئي نه سگهنداسين. ٺيڪ آهي، هي شي it جڏهن هوندا ته پوء انهن سان ڇا ڪنداسين؟ اهو اي اي ايس کڻي اينداسين يا اي ايس هڻنداسين يا ايس هڻنداسين. هاڻي هتي ڏسو، الريڊي آخر ۾ اي لڳل آهي انهي ورڊ سان. هتي صرف ڇا لڳنداسين؟ ايس لڳنداسين. اهو هي جي ڪري، سبجيڪٽ جي جڳهه تي هي آهي. He writes. After that what we will have to put down? Object in the last, and object in the sentence is letter. He writes a letter and the sentence is converted. هاڻي جملو ڪنورٽ ٿي ويو. هاڻي انهي جملي کي جيڪڏهن ساڳئي جملي کي توهان انهي کي پازيٽو کي نيگيٽو ۾ ڪنورٽ ڪندو، سڀ کان پهريون ڇا رکندو؟ سبجيڪٽ آء. پوء رکندو هيلپنگ ورب. هاڻي آء سان هيلپنگ ورب ڪهڙو لڳندو؟ Do. I do. پوء ڇا رکندوس؟ او هي not. I do. هاڻي انهي کي ڪنورٽ ڪيون ٿا not. هاڻي ايڪشن ورب ساڳو رهندو read. I do not read. آخر ۾ object lesson. I do not read a lesson. هاڻي انٽيروگيٽو ۾ ڪنورٽ ڪندوس ته هيلپنگ ورب سڀ کان پهريون آء سان ڪهڙو؟ Do. هاڻي ته ٿيندو do I read a lesson. هاڻي انٽيروگيٽو ۽ نيگيٽو ۾ ساڳي کي ڪنورٽ ڪندو، سڀ کان پهريون هيلپنگ ورب do, پوء subject I, not, action verb read, آخر ۾ آبجيڪٽ ا ليسن، آخر ۾ ڪوشچن مارڪ هڻندوس. توهان هوپ فلي توهان کي هي ٽينس سمجهه ۾ اچي ويو هوندو. ڪوئي اشو ڪونهي، جيڪڏهن پرابلم هجي توهان مون کان ڪوشچن ڪيو، پر ليڪن ڪوشش ڪندا ڪيو هروڀرو جو ڪوشچن به نه ڪندا ڪيو. ها، توهان کي ڪنفرميشن نه هجي، سمجهه نه ٿي اچي، اسان توهان جي لاء ئي اويليبل آهيون، توهان اسان کان ڪوشچن ڪري سگهو ٿا. ٺيڪ آهي، اميد آهي توهان کي هي ٽينس سمجهه اچي ويو هوندو. انهي کي ڀلي اڄ توهان سمجهي ويا آهيو ته ٺيڪ آهي، ادروائز اگر نه سمجهيا آهيو ته مون کي ٽيڪسٽ ڪجو، ڀلي انهي کي صبح به کڻي هلائينداسين، ڪوئي اشو نه آهي، ڇو ته هي توهان جي بنياد آهي. ياد رکي ڇڏو، جيڪا انگلش گرامر جي بنياد آ، مان توهان کي ٻڌائي ڇڏيان اها ڪيتري تائين آ. Parts of speech, forms, kinds, types of sentences, ان کان پوء ٽينسز، ان کان پوء ايڪٽو وائس، پيسو وائس، ان کان پوء narration, as soon as ۽ remove two به آهي. ايتري تائين انگلش گرامر جي جيڪا آهي اها بنياد آ. اهي شيون توهان کي صحيح اچيون نه، پوء توهان جي مٿون، جيئن توهان کي ان ڏينهن مان ٻڌايو هو ته بنياد صحيح ويٺل آ، پوء ڀلي سنگل اسٽوري ٺاهيو، ڊبل ٺاهيو، ٽرپل اسٽوري بلڊنگ ٺاهيو، بنياد صحيح آ، توهان کي فڪر ئي نه هوندو مٿي توهان جيتري ٺاهيو. اهي بنيادي شيون جيڪڏهن توهان کي سمجهه صحيح اچي ويون، اڳتي واري انگلش توهان بلڪل زبردست طريقي سان سکي ويندو. هي بنيادي ۾ ڪٿي ڌڪ کاڌو ته پوء اڳتي توهان جي لاء مسئلو ٿيندو. ٺيڪ آهي، هي اڄ سمجهه اچي ويو آهي ته ٺيڪ آهي، جيڪڏهن نه ته مون کي ڀلي ٻڌائجو، نه صبح به اهو ساڳيو ئي وري انهي کي پريڪٽس ڪنداسين کڻي، ڪوئي مسئلو ڪونهي. هي شيء صحيح سمجهو، اڳتي اسان ڪمپليٽ ڪورس ڪمپليٽ ڪرائڻ اسان جو ڪم آهي، توهان صرف سمجهو انهي کي. ٺيڪ آهي، وڏي مهرباني.